تو علی کولوں کیوں سڑ نئے دس کیوں سڑ نئے گل دل والی تو دس بئی منا تو علی کولوں کیوں سڑ نئے دس کیوں سڑ نئے دماد نبی تے شیر جلیل دا مٹ نہیں سکدا نام علی دا علی رہنا جدوں تک نے ازانا تو علی کولوں کیوں سڑ نئے دس کیوں سڑ نئے گل دل والی تو دس بئی منا تو علی کولوں کیوں سڑ نئے دس کیوں سڑ نئے آخری شیر وقت حیدر تو کانوں ہونا چار دناں دا تمہیں پرونا زد ہندی نیوں چنگی مہمانا تو علی کولوں کیوں سڑ نئے دس کیوں سڑ نئے نعرہ حیدری ماشاءاللہ یہ تو جناب حافظ سلیمان رضوی صاحب جو کریم آقا کی بارگاہ میں مولا کائنات کی بارگاہ میں یا قیمتوں میں پھول نچھاور فرما رہے تھے میں نہایت ہی ادب کے ساتھ اپنی ایوان سے بڑا ہی خوبصورت نام جن کی زیر صدارت یہ غزل بھی سج رہی ہے